اللہ وبرکاتہ۔ وشی ماہ رمضان مراگشا من مہلکہ بلوچ۔ السلام بلوچ۔ شمارا چہ دلی جولانکیاں چی وش اتک کنیں۔ اللہ پاک شمے روچگانا، صدقہانا، نمازانا، زکاتانا، سجدہانا، رکوعانا، نیکیانا، دعانا، سجینانا قبول بفرمائنی۔ آمین ثم آمین۔ منی استاد الما دعا بکنے۔ گڑی چاروکاں، انچو کہ من زانی رمضان ماہ و رحمت و برکت ماہ، فضیلت ماہ، چی بابت قرآن شریف اللہ پاک فرمائنی کہ اے مومناں، شمے واسطہ کہ ما انچو شمے واسطہ اے روچگ فرض کتگاں، انچو شمارا چہ پہلے مردمانی واسطہ، بزاں کہ امتانی واسطہ فرض کتگاں۔ او اے روچگ مئے سرا فرض ایں نہ، بلے اے روچگ مئے تربیت ہم کناں۔ روچگ یک تربیتے۔ اللہ پاک وتی مردمانی تربیت کا روچگ ردا۔ چہ کہ ہما روچی من گو کہ تقوی، متقی انسان، متقی بنگے سجناں چہ مزنیں ذریعہ روچگی کہ انسان ءَ را پرہیزگاری ءِ طاقت داں و اللہ ترسی ءِ طاقت داں، خدا ءِ خوف دنتی۔ بزاں کہ مومن ءِ ہرچ عملی خدا ءِ رضامندی بہ بی۔ اور انچو کہ ما زانیں، اے دومی عشرہ ایں، اے مغفرت ءِ عشرہ ایں، گڑا وتی دلان چی اللہ پاک ءِ کرا وتی مغفرت ءِ، مئے مغفرت ءِ، سجی مومنانی مغفرت ءِ واسطہ دعا بکنیتا اور کوشست ہمیں بکنیتا کہ ہما دعا شما وانگ ءَ آئی ءَ را سرپد بہ بوانیتا۔ گڑی چاروکاں، ادا من شمارا بس وتی یک منی جو دلے ابری من شمارا گوشگ لوٹاں کہ دعا ہما وہدا کنے کہ آ عربی توکئی، آئی ءَ سرپد الما بکنیتاں۔ شریں، آئی ءَ سرپد بہ بیتا، گڑا شمارا معلوم بی کہ شما وتی خدا ءِ کرا لوٹگا ئے چے، گڑا آئی ءِ توکا شمے نیت انگا پختہ بی۔ گڑا الما منی واسطہ بھی دعا بکنیتا، نی ما رواں عبدالسلام ءِ کرا۔ جی عبدالسلام۔ الحمدللہ رب العالمین، الصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ گڑی چاروکاں، مرچی 11می مراگش ءِ گنا ما شمے دیما ساڑی انت، انچو کہ مرچی 11می روچگے۔ ما سرحال ءِ سرا گپ جنگا چہ پیسرا گوشاں کہ ازیک باز یک گوشے کہ اہم یک موضوع مئے گنا چہ مس بیتا، پرچا کہ ما وتی دگہ موضوعانی سرا کار کنگا بوتگیں۔ بلے اے موضوع ءِ سرا ما لوٹاں کہ کمو روشنی بدیاں کہ زیک ءِ روچ بھی باز ارزشت داریت کہ زیک زوشے کہ زوجہ اول نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ پہلا لوگی ءِ وصال ءِ روچ بیتا۔ پہلا لوگی گوشے کہ حضرت خدیجۃ الکبریٰ سلام اللہ علیہ جو استی زیک پہلا، آئی ءِ پہلا لوگی ءِ زیک وصال ءِ روچ بیتا۔ تو لاتے ما شمے زندگی ءِ سرا روشنی دیگ لوٹاں کہ خدیجہ الکبریٰ ہمائیں کہ شمے لقب گوشہ کبریٰ اور شمے کنیت بیتا ام القاسم۔ اور شما انچو کہ مردینانی توکا پہلا اسلام قبول کنوک حضرت ابوبکر صدیق، چکانی توکا پہلا اسلام قبول کنوک حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، انچو جنینانی توکا پہلا اسلام قبول کنوک حضرت خدیجۃ الکبریٰ انت۔ اما عائشہ ام المؤمنین، اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائنت کہ ما خدیجہ الکبریٰ ندیستہ بوتا، بلے نبی پاک صلی اللہ علیہ وسلم روایتانی توکا کہتے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دپا اکثر و بیشت ما بی بی ءِ بابتا گپ اشکتا کہ بی بی ءِ گنا واجہ باز شما گوشے کہ گہرا تعلق بیتا اور باز گیش محبت بیتا بی بی ءِ گنا۔ کہ اکثر نبی پاک صلی اللہ علیہ وسلم اگاں پسے ذبح کتا تو آئی ءِ دو حصہ کتگا، یکے وتی حصہ ایر کتا، یکے بی بی ءِ دزگوارانی حصہ روان داتا۔ تو اما عائشہ جست کتا کہ چش چیا؟ تو شما گوشتا کہ پرچا کہ اے بی بی خدیجہ جندا ہم کتگ کہ یک حصہ وتی حصہ ایر کتا و یکے وتی دزگوارانی کرا روان داتا۔ آئی ءَ علاوہ شمارا یک دگہ ہم لقبے گونے کہ شما مبلغ، پہلا جنین مبلغ اسلام ہے۔ شما تبلیغ ہم حضور پاک صلی اللہ علیہ وسلم گونا پیش پیش بیتگے۔ اسلام تبلیغ شمے سور 25 سال ہے، حضور پاک صلی اللہ علیہ وسلم عمر 25 سال بیتے، شمے سور بیتے اور شمے سیر 10 سال رند، 15 سال رند، ببخشے، 15 سال رند حضور پاک صلی اللہ علیہ وسلم سرا پہلا وحی نازل بیتے۔ 40 سال عمر توکا۔ تو یک روایت توکا ما وانت، منی دیما چہ گوست کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آ کہ روچا وحی نازل بیتے، انچو کہ وحی طاقتا ما اگر بوانیں قرآن تا کہ باز ہمائیں کہ اگر گوشی کہ اگر یک پہاڑے سرا وحی نازل بی تو آ پہاڑ ریزہ ریزہ بی۔ تو آ دو جہان سردار سینہ کہ آ چکا مضبوط ہے اور چکا ایمانا پر ہے کہ آ سینہ سرا وحی نازل بوتا۔ تو ہما روچا جب پہلا وحی نازل بوتی تو نبی پاک صلی اللہ علیہ وسلم کہتے بی خدیجہ کرا کہ مرچی منی طبیعت کمو منا وش نہ لگ گئے، مرچی منا انچو لگ گئے کہ کمو من ناساز آں، طبیعت منا سرد کن گئے۔ تو بی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ گوشیتے کہ ترا بالکل بھی منی کلا اللہ نبی کہ گھبرائنے کی ضرورت نہیں کہ تو پرچا کہ اللہ تعالیٰ درستاں چی گیش عزت ترا دو جہانے تا داتگ۔ تئی کرا انچیں صفت استا، تئی کرا انچیں خوبی استا کہ ما وتی زندہ دے کسے سرا نہ دیستا کہ تو گوشے کہ تو بے سہارانی سہارا ئے، تو یک مہمان نوازے ئے، تئی ءَ چہ کدی کسے ءَ را تکلیف نہ رستا، تو ہمارا اگر کسے ءَ را ورگ نیست تو آیانی کفیل ئے۔ تو درستانی بوجھ سرا زرتا ترگے تو انشاءاللہ اللہ تعالیٰ تی ہرچ معاملہ وشتر کن۔ یک دگہ روایت انت کہتے حضور پاک صلی اللہ علیہ وسلم فرمائنیت کہ اما جب نوک نوکا جب اسلام تبلیغ در کن، نبی پاک صلی اللہ علیہ وسلم درا روایت میں دیمے ہیں کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم باز باز تکلیف برداشت کتا۔ شمے سرا گوشے کہ سنگ جتگے، شما سجدے ءَ شتگے، شمے سرا گوشے کہ اشترے اجریک دور داتگش۔ بلے نبی پاک صلی اللہ علیہ وسلم گوشی کہ منا بی بی خدیجہ گنا انچو محبت بیتا کہ جب ما اے درا روچے تکلیف برداشت کتگاں، بلے ما جب لوگے توکا شتگاں تو من بی خدیجہ دیستا تو منی تو گوشے کہ روح خوش بیتا۔ ما درا وتی روچے پورا تکاوٹ ما بولتگاں۔ اے یک تو گوشے کہ آئیڈیل مئے جنین، مئے مرچی زالبولانی واسطہ، مئے لوگیانی واسطہ، مئے جنینانی واسطہ یک انچیں کرد جنین بیگ لوٹی کہ تئی مرد اگاں ڈنا چہ کئیت ترا بگندی، آئی روح خوش بہ بی۔ تو انچیں وڑا وترا پیش بکن، آ کہ اگر پورا روچا آ و دو جہانے سردارا آئی تبلیغ تہا ما تکلیف کاٹتگاں، آ تکلیف ءَ تو ما تو گوشے کہ ازیوم ہی کت نہ کنے، ما امیجن ہی کت نہ کنے کہ آیاں کجام وڑے تکلیف کاٹتگاں۔ بلے اگر مرچی روچاں بچارے کہ درا روچا تئی مرد اگر کاریں، تکلیف ہیں، روچا، روچے سرا کاریں یا ہرچ وڑے مزدوری کنگے، اگر روچا، اگر شپا کئیت وتی لوگا رسی، شما بایدے زالبول یک انچیں کردے بہ بی کہ مرد وتی پورا روچے تکاوٹا بولی، ہمے وڑا ای دیما پیش بیتے۔ آخری ہبرے گنا تی ہبرا ختم کنا کہ جب بی خدیجہ سلام اللہ علیہ، جب شما گوشے کہ وفات ٹائم نزدیک بیتے تو بی بی باز، تو گوشے تپ بیتے، باز گرم بی آئی جسم۔ آرا بس آرا احساس بی کہ جستے منی آخری ٹائم ہے۔ تو بی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ فرمائنیت کہ شما برے وتی والدے کرا چہ یک چادرے بیارے۔ ما لوٹا کہ ما چادرا پر بدیاں آخری ٹائما۔ تو بی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ روتے نبی پاک صلی اللہ علیہ وسلم کرا کہ بدے منا، بیا ابا جان منا چادرے بدے۔ شی چیا چی بیتا؟ شی اما جان چادر لوٹگیں۔ شی وجہ چی انت؟ برے منی گنا اور۔ جا نبی پاک صلی اللہ علیہ وسلم بی فاطمہ گنا ہور کئیتے لوگا تو چاری کہ بی بی حالت وش نہ بی، بی بی خدیجہ الکبریٰ۔ تو جست کنتے کہ چی بوتا ترا؟ گوشی کہ منا انچو لگیں کہ منی آخری ٹیم نزدیک کے اور منا باز تیز تپے آثار انچو گوشاں کہ بس منی ٹیم اتکا۔ ما لوٹاں کہ واجہ تئی چادرا بزوراں، ہمے چادرا منی ہم کفن بہ بنائینتاں۔ اے چادر نسبت نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ گون ءَ، پرچا کہ بی بی خدیجۃ الکبریٰ ءَ ہمے محبت بیتا، ہمے نسبت بیتا کہ آیانی محبت لازوال اے۔ تو ما اے یک آئیڈیالوجی آیانی زندگی مئے واسطہ، اللہ تعالیٰ چہ دعا کنیں کہ اللہ تعالیٰ مارا ہم اور مئے مرچیگی زالبولا ہم آیانی طرز زندگی گزارینگ ءِ توفیق بدنتے۔ مرچی کئے ما سرحال ءِ سرا، ما ایز اے طالب علم منی گنا ہرچی یک اسٹڈی ات ما شما پیش کو، لیکن مئے کرا انچوش زانے کہ امروچے وڑا مرچی ہم مئے گنا زانتکار نشتگاں، عالم دین نشتگاں، ما آیاں چہ سکین زیریں، ما آیاں چہ معلومات زیریں، ما آیاں چہ انچیں چیز معلوم کنیں جو ہما چیزاں چہ ما دیر ایں، مارا اشکنگا نیایاں، تاریخ اسلام ءِ بابتا، وتی سرحالانی بابتا۔ تو انچو کہ زکے مئے سرحال باز مزن ءَ مالکا، زکے مئے سرحال ءِ سرا مارا زیادہ گیش گپ کنگ ءِ موقع نہ رس، پرچا کہ مئے گنا کالر زیادہ ہمراہداری کنگ ءَ اتاں، مئے گنا جست ہم مئے کرا زیادہ اتاں۔ تو مرچی ما لوٹے کہ ہما سرحالا کنٹینیو بکنیں۔ زکے ما سرحال ءِ سرا گپ جنگ ءَ اتیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ، شما گوشے زند ءِ رمضان چون گوستا، واجہ ءِ رمضان ءِ چے مصروفیات بیتگاں، واجہ ءِ رمضان ءَ چے چیزانی سرا غور و فکر کتا، چے چیزانی سرا زور داتگ۔ امروچی وڑا مرچی ہم مئے گون ہمراہداری کنگ ءَ واجہ عبدالرشید سربازی صاحب، واجہ منتا گریں کہ واجہ وتی مصروفیات ءِ تہا امروچ مارا موقع دنتے۔ گلی چاروکاں، ما انچو کہ اشرا، بالکل۔ کہ مرچی کے زالبولانا ہم ای ہبر سرپد بیگ لوٹی۔ جی زالبولاں، من شمارا گوشاں کہ اللہ پاک اگر یک مردی ءَ را زالبولے سرا سرپرست ایر کتا، گڑا ہمودا یک زالبولے ءَ را مردے سپورٹر بنائینتا۔ مرد کہ ہما وہدا کار کنتی، ڈنا روتی، ما زالبول سجے روچ شور کنیں کہ ما لوگے کارا کنیں، ما اے کنیں، ما آ کنیں، ما ایران مشیں، ما فلاں، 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 بازی کار۔ بلے ما لوگے توکئی، ما چار دیواری توکئی، ما پدا رویں پنکھے چیرا وپسی، بلے مئے مرد جو مئے چکانی واسطہ، مئے لوگے فیملی واسطہ جو کار کا ڈنا چی مزدوری بکاں، چاہے آفیسا بنندی، شمارا معلوم نہیں کہ آفیسا کرسی سرا نندگ چکری بلائیں ذمہ داری ایں۔ تو آئی توکا انسان جسم توسی، آئی دماغ توسی، سنا چہ مزنیں ہبر چو دماغی کار کنا گنتر دمبرا۔ جب لوگا کایاں گڑا ما جنین آئی نچاری کہ آئی انکم چی اے، آ چکر کمائینی، بلے مارا وتی گد و پچانی باز فکرے، مارا وتی میک اپانی باز فکرے، مارا ہما چیزانی، مارا خود چکانی خرچیانی باز فکرے۔ گڑا مئے جنینانی فرض ایں وتی لوگا تربیت دیگ۔ شما ہمکر صابر بے، شمے اولاد ہمکر صابر بی۔ یاد بدارے زالبولاں کہ اے دنیا ءِ تربیت زالبولانی دست ءَ۔ شریں، ما ہمکر صابر بی، مئے اولاد صابر بی اور آ اولاد مئے کارا کہتی، دے کسی کارا نیتی۔ کوشست ہمے بکنے وتی مردے، وتی مردے لوگیانی، بزاں کہ وتی وسی ءِ، ناکو ءِ، وسرکے، دوسکیچے، سجینانی کمبہ شمے دستے، پرچا کہ شما لوگے نشارانی بارے ما گپ ءَ آں، شریں، شما لوگے نشارے۔ اور ہمے تربیت کہ شمے اولاد گنداں، یقین بدارے، باندا شما کہ یک پیرے بے، کماشے بے، یک بزرگی توکا کئے، آ ہمے تربیت ءَ شمے گما پدا کناں، بزاں کنٹینیو بی۔ اور پدا ما رواں عبدالسلام ءِ کرا۔ جی سلام۔ جی ہو، ما وتی سرحال ءِ سرا گپ کنیں۔ مئے گونا امروچی وڑا مرچی ہم واجہ عبدالرشید سربائی صاحب ہمراہداری کنگ ءَ کہ واجہ معلم ءِ، واجہ مدیر ءِ جامعہ عثمانیہ۔ واجہ چون ئے، شما وش ئے، جوڑ ئے؟ بس زیکے منی کلا مئے بازیں گپ رہ جتاں کہ مئے کرا جست زیادہ اتاں کالرانی، تو ما لوٹاں کہ ما زیکے تو بلے عشرہ مغفرت ہم شروع بیتا، ہمائی سرا روشنی دے یا زیکے گپا شما کنٹینیو ہرچی شمارا شرطے لگے۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله كفى والصلاة والسلام على عباده الذين اصطفى، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال النبي صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، ومن قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ زیئیں مئے شمئے موضوع، نبی صلی اللہ علیہ وسلم ءِ رمضان مبارک چطور گوستا اور آئی عمر توکا چیچو رمضان گوستا، ہمیں متعلقہ بحث بوگ آیت۔ و مروچی ہم ہمیں موضوع ہم اشما انشاءاللہ دیماتر برین و درمیان مروچی عشرہ غالباً مرچی اولی روچیں یا دومی روچیں، عشرہ مغفرت، آئی متعلقہ بھی انشاءاللہ مئے شمئے گپ حال بھی۔ تو نبی صلی اللہ علیہ وسلم ءِ اے حدیث من کہ شمئے دیما بیان فرمانت، من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ کسی بھی مومن بندے، مردینی یا جنینی، اگر آ رمضان ءِ روچگاں بداری مکمل اور ہنچو کہ رمضان ءِ روچگانی حقیں، آ روچگانی حقا ہم ادا بکن۔ و ایمانا و احتسابا، ایمان ءِ حالت توکا بھی، ظاہر ہے روچگ ایمان ءِ حالت توکا بھی۔ پدا فرمائنتے احتساب، احتساب ءِ معنی ایشیں کہ آرا آخرت ءِ امید بہ بی اللہ ءِ طرف چی، اور اللہ ءِ نیمگ چی آرا مغفرت ءِ امید بہ بی۔ غفر له ما تقدم من ذنبه۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، آئی گوستگیں ہر چیز چو کہ گناہ، اللہ تعالی اے رمضان ءِ برکت ءِ وجہ ءَ آئی تمامیں گناہاں معاف کنت۔ اور دگہ حدیثے ہم اللہ تعالی، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، ومن قام لیلۃ القدر، کسے کہ اے رمضان ءِ شپانی توکا یک لیلۃ القدر ءِ شپے ہستیں، اگر آ شپا را زندگ بداری، قام یعنی زندگ بداری، آئی توکا بوشتی اور آرا قائم و دائم بداری، ہنچو زندگی بکاں، تمام شپا اللہ ءِ عبادت بکاں، ایمانا و احتسابا۔ پدا ہم ہما لفظ حدیث ہے کہ ایمان ءِ حالت توکا و احتسابا، اور اللہ چہ آرا امید بہ بی، یقینی بہ بی کہ من گناہگاریں بندہ، بلے من ہرچی چو گندئیں بندگی اوں، وقتے کہ اے ماہ من اللہ ءِ بارگاہ اتکگاں، اے یقین ءِ گوما کہ من اے روچگ ءَ داراں یا اے شپ ءِ قیام اللیل ءَ من واناں قرآن مجید ءَ، ضرور اللہ تعالی من مغفرت کنت۔ تو فرمانی، غفر له ما تقدم من ذنبه۔ اللہ نبی فرمائیں کہ آئی درستیں گناہ گوستگیں درو معاف کنگ بنت۔ تو اے حدیث باز اہمیں حدیثے۔ اور دگہ یک حدیث توکا اللہ نبی فرمانی، حدیث مفہوم اش ایں کہ وقتے کہ مومن سرا رمضان کیت ایں اور آ رمضان حقا کما حقہ ادا کنت ایں۔ حق رمضان چی ایں؟ کہ انسان تمامی فاحشات چی وترا دور بداری، منہیات چی وترا دور بداری۔ آ چیزے کہ شریعت آرا منع کتا، آ چیزانی نزدیکی مکنت ایں۔ مثلاً ہنچو کہ دپا روچگیں، چما روچگ بہ بی، اعضا تمامی آئی روچگ بہ باں، کسے را تکلیف مہ داں۔ ٹھیک ہے؟ وقتی کہ اے تمامی شرائطانی گوما انسان وقتی کہ اللہ را راضی کنت و آئی روچگ داریت، ادا رمضان ہم چائی راضی بیت اور اللہ راضی بیت۔ رحمان ہم چائی راضی بیت اور رمضان ہم راضی بیت، پرچا کہ اے رمضان آئی مہمان ہے۔ تو دگہ حدیث توکا اللہ نبی فرمانی، وقتی کہ مومن سرا رمضان المبارک ماہ کے، مات سرا، گوہار سرا یا برات سرا، مردین یا جنین سرا، وقتے کہ رمضان چہ آئی راضی بی، حدیث توکا الفاظ ایش ایں، وقتے کہ رمضان رو، اللہ تعالی آرا ہما درجہ داں جیسا کہ کولدت امہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یعنی کہ ہنو آئی ماتا آرا نوکی نوکی پیدا کتا۔ سبحان اللہ۔ اللہ تعالی آرا نوکی بہ دنیا آرتا۔ وقتے کہ ننکیں طفل دنیا توکا کہ آرا ہچ قسم بار و بڈ نہیں آئی سرا، گناہ ہچ قسم آئی سرا ہچ چیز نیست، آ پاک صاف ہے۔ تو ہمے ڈولا اللہ نبی فرمائیں، وقتی کہ اے روچگانی حقا ما ہمے ڈولا اگر ادا بکنیں اور رمضان، قرآن، اے دو روچ ہمارا روچگ بباں، انسان ضعیف ہے، باز ضعیف ہے اور انسان خطا ءِ پتلا ہے۔ بے شک۔ خطا و الما بی، لیکن دگہ جاگہ اللہ نبی فرمائیں کہ خیر الخطائین التوابون، بہترین خطا کنوک ہما ایں کہ آ فوراً توبہ ءِ دروازگ ءَ دارے۔ کئے من نشتگاں، من اے گوشاں کہ من ءَ چہ گنتریں مردم نیست۔ اللہ اکبر۔ بالکل۔ من آنم کہ من دانم، من آیاں کہ من وترا بہتر زاناں۔ ہر کہ وترا وت زان، ہر کہ وترا وت محاسبہ کت کاں۔ تو بہترین خطاکار ہما کہ آ چے کن، فوری توبہ کن۔ اصلاح وتی ءَ چہ شروع۔ اصلاح کن، توبہ کن۔ بے شک۔ اور اگر توبہ کہ آ کن، توبہ کنگ ءَ چہ بالکل اللہ تعالی گناہ معاف کن، اللہ غفور الرحیم ذات۔ تو حدیث توکا لفظ ہستے کہ وقتی کہ رمضان، وقتی کہ چہ آئی چہ راضی بی اور رمضان ماہ آئی گوازینی، یعنی عید ماہ کہ شروع بی، یک انسان آ ہنچشیں جیسا کہ آئی ماتا آرا نوکی ای دنیا توکا آرت آرا پیدا۔ ہنچو کہ حج متعلق اللہ نبی فرمائیں، یک شخص مردم اللہ رضا واسطہ وتی مالا خرچ کن، سعی کن، کوشش کن، حج بابت روت، حج کہ ادا کن کہ آ ہم مغفورا، اللہ تعالی آئی ہم گناہ معاف کن۔ ای دو جاگہ ہیں، یکی رمضان اور یکی حج، ای دو ہنچیں عبادتاں کہ اشانی کنوک اللہ تعالی را ہنچو پسنداں اور ہنچو محبوباں، ہنچو دوستاں۔ اللہ اکبر۔ وقتی کہ آ عمل، آ افعال آ انجام دیاں، آ افعال اور آ عمل انجام دیگ رند، اللہ تعالی آنی درستیں گناہاں معاف کن۔ سبحان اللہ۔ درستیں گناہاں معاف کن۔ گویا کہ آ پاک اور صاف بوتا۔ اللہ اکبر۔ تو اے ماہ یعنی خوش نصیبیں ماہ، خوش نصیبیں ہر کسی زندگی توکا اے ماہ مبارک اتکا۔ اور اے ماہ مبارک ہنی مارا ہچ خبر نہ پت۔ اولی عشرہ شو۔ اللہ اکبر۔ نی زندگی بر اے عشرہ منی تے زندگی نہ ہے۔ کہتے؟ اے گوستگیں چیزے نا۔ گوستگیں، پاسٹ شو۔ دیماتر جو یک چیزے کہ اگر اللہ تعالی مئے نصیب بکن، آ و دیمے چیزے، اے نہ رو۔ ہنچو کہ گندے یک ہنی اے نفس ہے، ما کشت۔ آیا اے نفس واپس بیت کن؟ نہ۔ بالکل بیت نہ کن۔ اے شت، اشی حساب گوستگین ہم بیت۔ تو اے عشرہ کہ ہنی مارا چہ رخصت بو شو، اے عشرہ رحمت ہے گت شت۔ اے زندگی بر نی، اے عشرہ منی تی زندگی توکا، اے عمر توکا نہ ایتے۔ ہاں، دیماترا کہتے ہیں، اگر اللہ منی تی نصیب بکن، لیکن پشتے گوستگین چی اشی شمارا ہم گوستگین ہم۔ نی مردم ہر رو، مئے علماء فرمانا کہ ہر انسان باید ہر رو وتی نفسا را محاسبہ بکن۔ ہر رو، ہر شپا۔ گندے کہ دکاندار تجارت کن، دکان کاروبار کن، شپا نندی، لازم آ ٹوٹل جان کہ مرچی من چیچو کاروبار کتا۔ اور اگر آ غافل بی بی وپسی، ہمینچو بزار من داتا، چیچو برتا، ظاہر ہے آ نقصان کن۔ لیکن آ ہر شپا اگر نندی، خلاصہ وتی ذہن توکا کاری کہ من چیچو مرچی فائدہ کتا، من چیچو نقصان کتا، گڑا لازماً آ مزنیں نقصان چی بچی۔ تو انسان باید ہر روچ چو بکن، وتی نفسا محاسبہ بکن کہ آیا زیکیں روچ گوست، منا چہ کجام کمی بو، منا چہ کجام خطا بو، کجام کوتاہی بو، کجام جاگہ رمضان ماہ مبارک پہ منی دلا، یعنی ما آئی واسطہ کمی کتا۔ آئی حق ادا نہ کو۔ آئی حق با ادا بکن۔ تو اے ماہ مبارک رمضان اولی عشرہ رحمت گوست شو۔ دومی عشرہ کہ آرا مغفرت گوشنتے۔ اور اللہ نبی ہمیشہ حدیث ہست نا کہ اللہ تعالی ای ماہ را سے حصہ تقسیم کو، اولہ رحمہ و اوسطہ مغفرہ و آخرہ عتق من النیران۔ اولی ماہ رحمت ہنچیں کہ ہر انسان وتی واسطہ رحمت جمع کن، رحمت آغوش رو۔ دومی عشرہ مغفرت ہے گی۔ مغفرت مقصد چی ہے؟ کہ آ استغفار بکن، اللہ چہ مغفرت بلوٹی۔ یا اللہ، اے منی روچ گوست، اے منی شپ گوست، مبادا من چہ کمی کوتاہی بوتا، منا معاف بکن۔ ہر ٹیم۔ اور اللہ نبی ہر عشرہ یک ذکر مقرر کتا۔ اولی عشرہ ہنچو کہ گوستگیں مراگش من گو کہ زیادہ تر اللہ نبی ءَ اے ورد کرتا، لا الہ الا اللہ محمد رسول اللہ، کلمہ توحید، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ اے اولی عشرہ زیادہ تر ورد اللہ نبی ءَ وتی زندگی توکا۔ اے ہبرا ما کاٹگیں، انچو کہ عشرہانی ما چارتا کہ دعا ہم بنتگاں، مختلف۔ بازیں مردم اے گوشاں کہ اے وتی مردمانی وتی نیمگا چہ بنائینتگیناں، اشی ہما ٹائما چہ نیستاں۔ تو انچو کہ ما دیستگاں مرچاں، تو کلینڈر چارے یا ما ٹی وی ءَ چاریں، ہرچ اشاں عشرہ الگ الگ دعا جو استے جی، بالکل۔ فکس کتہ، اشانی بابت ءَ چے گوشے؟ بالکل، اے انچیں گپ نہ آں کہ ہر کس ءَ وتی طرف ءَ چہ جوڑ کتہ، بلکہ اللہ نبی ءِ وصیت آں، توصیہ آں۔ واجہ ادا گوشگ بیگی کہ مئے کالری ہمراہ داری کنگی۔ سلام آباد شری سوال جست کو، پدا ما ہمشی جواب نیمگا رویں، مئے کالری ہمراہ داری کنگی۔ یاسین مسقط ءَ چہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ جی، واجہ چون ئے تو؟ ہیلو۔ ہاں، وش، شما چون ئے؟ وش ئے؟ الحمدللہ۔ رمضان شر گوزگ ءَ؟ الحمدللہ واجہ، دعا شما۔ رمضان شریف وش گوزگ ءَ؟ الحمدللہ۔ چے گوشے مرچی مراگش ءِ بابت ءَ؟ منی سوال است، چہ مولوی صاحب منی سوال است۔ جی، جی، جست بکنے۔ فرمائے واجہ۔ جی، منی سوال ایش کہ ما اصلاً نماز وانگ ءَ گسا دیما آدینک است، ایشی جماعت نماز وانگ ءَ، چو عام نماز وانگ ءَ، اصلاً نماز بی نہ بی آدینک دیما ایر ایں۔ شرے واجہ، منتوار۔ جی بالکل۔ باز باز منتوار واجہ۔ اے واجہ سوال، اگر آدینک وجہ آئی نماز توکا خلل پیدا بی گڑا مناسب نہیں۔ مائنڈ ڈائیورٹ۔ جی بالکل۔ ظاہر ہے آدینک دیما ایں، اگر آ بار بار چاری وترا یا وتی حرکاتاں نوٹ کھاں، گڑا اے صورت ظاہر ہے کہ آئی نماز توکا کراہت کے، خرابی کے، نماز بی، شیشہ کے دیما نماز کنگ جائز، یعنی ناجائز نہیں بی، لیکن اگر آ مسلسل وترا آدینک توکا چاری، بل وتی موداں شر کاں یا وتی جندے وضع و قطع چاری اور بالکل وتی توجہ نماز چہ ہٹانی، اے صورت آئی نماز فاسد بی، بعد آ چوشیں حرکات مکاں۔ او گڑا اے ڈول فی نفسی شیشہ کے دیما نماز وانگ جائز ہے، لیکن شرط ہمیش کہ آئی خیال آئی طرفا مرونت۔ چہ کہ ما دیستگاں بازیں مسیتانی گیٹاں ہم ہمے نمونہ بنتگاں شیشہ کہ مردم وترا دیست کت کن۔ لیکن بلے ہمیش کہ مائنڈ وتی ڈائیورٹ مردم وتی توجہ، پرچہ کہ آ انچیں، تو انچیں بارگاہ یا ذاتی اتکگ ئے کہ اود دگہ باید شیشگ تئی آئی درمیان خلل پیدا مکنتے۔ باید تو ہنچو بہ بے کہ تئی توجہ، تئی خشوع خضوع صرف اللہ نیمگا بہ بی۔ اور تو آئی اے ڈول نماز ادا کنے اور نماز بالکل۔ اچھا واجہ، انچو سلاما کہ عشرہانی گپ کو کہ پیسرا عشرہ نہ بیتگاں یا تو مئے واسطہ آسانی کتگے کہ ما پہلا عشرہ رحمت دعا بکنی، پدا مغفرت ہے، اور دعا چاہے ہزار بہ باں، مئے اصل مقصد رحمت لوٹگے یا مغفرت لوٹگے، مطلب مقصد سرے۔ تو اشی بابت چیزے، مطلب تو خلاصہ کت کنے؟ جی بالکل۔ دعا یعنی اے خاص صرف دعا و صرف رمضان واسطہ خاص نہیں، اولاً یا خاص کر صرف عشرہ رحمت توکا ما صرف لا الہ الا اللہ محمد رسول اللہ اے ذکر کہ اللہ نبی کتا ما صرف ایشر بکنیں، اے بھی، اے ہم سنت نہیں۔ ما کوئی بھی دعا ونت کنیں، لیکن ادا گپ کہ اللہ نبی یا چے ونتا۔ گپ اے کہ کجام عمل اللہ نبی کجام وقت گیشتر کتا۔ اور یہ حدیث توکا یہ لفظ ہستے کہ اللہ نبی فرمانت کہ شما رمضان توکا شما کثرت گوما کلمہ بوانی، لا الہ الا اللہ محمد رسول اللہ، اور کثرت گوما شما استغفار بکنیں، استغفر اللہ ربی من کل ذنب و اتوب الیہ۔ اور یہ حدیث لفظاں کہ شما سیمی کار، اللہ نبی فرمانت شما رمضان توکا گیشتر سے عمل بکنیں۔ سے عمل یکی ہمیشہ یعنی ذکر متعلقہ، اولی لا الہ الا اللہ محمد رسول اللہ، اور دومی استغفار وانگ۔ استغفار اگر یکے ہنچو کہ ششمی کلمہ استغفار ہے، استغفر اللہ، مزنیں استغفار ہے کہ دعا اگر یاد انت، استغفر اللہ ربی من کل ذنب اذنبته عمدا او خطا سرا او علانیة و اتوب الیہ۔ یہ شریں الفاظ ہیں۔ یا اللہ، ما چہ تو وتی گناہانی معافی لوٹاں، ہما گناہ کہ من ظاہراً کتگاں، ہما گناہ کہ من پوشیدہ کتگاں، ہما گناہ کہ ہچ کس سہی نہ بوتا، من وت کتگاں، دگہ ہچ کس سہی نہیں، صرف من اور تئیں ذات زان۔ و اتوب الیہ، ما آن طرف چہ توبہ کناں۔ یہ ہم یک شریں الفاظ۔ اگر یہ چیز یاد نہ بی مردم را، اور دومی ہمشہ کہ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب الیہ۔ اگر اے بھی یاد نہ تو صرف استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ۔ چلو، من ایک سوالی جست کنگی سلام واجہ، ما ہمیں بابتا، بلے ایشن چی پیسرا ما بریکی بزیری، بلے من یاد بدلائیں، من سوال الما جست کنگی ہے۔ گلی چاروکاں زیری کسانی بریکی، پدا شمی دیما ساڑی بیں، میں گوما بیتا۔